چاچا رمضان او چاچا رمضان. اڄ وڏيرو الائي ڪيئن ڀلجي آيو آهين. آئون وڏيرو نه آهيان انور علي آهيان. اهو چاچو رمضان ڪٿي آ؟ هاڻي هاڻي نڪري ويو آهي. ڄاڻ آيو. اچ تون هتي ويهه. هتي؟ ها. واه هيئن ته پيرن کي ويهاربو آ. آئون ڪو تنهنجو پير ته ناهيان. ڪي ڪي ماڻهو پيرن کان وڌيڪ هوندا آهن. ها؟ اهي وري ڪهڙا ماڻهو هوندا آهن؟ تون ڪونه سمجهندين اها ڳالهه. ڇو؟ آئون اهڙو ڪو ڏڏ آهيان؟ بابا سان ڪهڙو ڪم آهي؟ ٻڌائين پئي ته ڪتيء گلر ڏنا آهن، اهي ڏسڻ آيو آهيان. ڪو وڻيو ته کڻي ويندس. ها، تاتي جوان ڪريس ته وڏيرو جعفر بندوق کڻي ماريس، ائين نه؟ اڃا ڪتي جي مرڻ جو ڏک اٿئي؟ ها مٺا، ڏک ڪيئن نه ٿيندو، منهنجي ڏاڍي دل هئي ڪتي سان. تنهنجي جانورن سان ايتري دل آهي؟ ها، ڇو؟ خراب ڳالهه آهي ڇا؟ ماڻهن کان به وڌيڪ؟ ماڻهو ماڻهو هوندا آهن، جانور جانور، ٻئي برابر ڪيئن ٿيندا؟ جانورن کان وڌيڪ ڪنهن ماڻهوء سان به تنهنجي دل آهي؟ ها، ماڻهو به وڻندا آهن مون کي. پر ماڻهن کي ڏسڻ لاء تون هاسيڪار وڃين ڪونه، باقي گلن کي ڏسڻ لاء ڀڳو وڃين. سلام عليڪم ڀوتار. وعليڪم السلام چاچا بسم الله آهيون. ڀوتار ڀوتار اهو ڇا ٿا ڪريو ڀوتار اسان پيڙهين کان وٺي توهان جو نيمڪ کاڌو آهي توهين ته اسان جا مالڪ آهيو ڀوتار توهين ته ائين نه ڪريو. چاچا رمضان توهان اسان جا وڏا آهيو توهان جي عزت اسان تي واجب آ. الله خوش رکندئي ڀوتار. چاچا پوء هلو ڀلا هلي ڏيکاريو گلر. هلو ڀوتار هلو. امان ڊاڪٽر ٻڌايو ته پيٽ ۾ 14 سيون لڳنديون. الله ابا الله. الله کڻي توکي بچايو نه ته دشمنن جو الائجي ڪهڙو حال ٿئي ها. امان جي 14 سيون نه لڳن ته ماڻهو پاڻ ڇتو ٿي پوندو آهي. اڙي پٽ الله نه ڪري ڇتا ٿين تنهنجا دشمن. آئون رڳو ٺيڪ ٿيان يونيورسٽي مان پنهنجا ليڊر دوست وٺي انور کي ڪٽ ڪڍائيندس. ٺهيو ٺهيو گهڻو ڳالهائي چاچن لاء ائين ڳالهائبو آهي بدتميز. ها انور ته تنهنجو دل گهريو ڀاء آهي نه باقي اڌارا رڳو اسين آهيون. اڙي ابا پنهنجا اهي حال پڻهين جي ڪري ٿيا آهن. اڃا به الائجي ڪهڙا ڏينهن ڏسڻا پوندا. اما بابا ڪتي کي ته ماري ڇڏيو اڃا ڇا ڪري. بس ڪتي کي مارين ته وڏي ڳالهه ٿي پئي. اڙي نه پر پنهنجو پاڻ ۾ ويٺا آهيون تون ئي کڻي ٻڌاء ته آخر مان ڪريان ته ڪريان ڇا؟ توکي روز ويهي پٽيون پڙهايان. سئو ڀيرا چيو اٿمئي ته جيستائين پنهنجيء وارو نه ٿيندين پڻهين جو محتاج هوندين تيستائين پاڻ تان هي سور نه لهندا. اما، پاڻ کي ڪهڙا سور آهن؟ تون ماٺ ڪر. توکي سئو ڀيرا چيو اٿم ته وڏن جي وچ ۾ نه ڳالهائيندي ڪر. هيڏي ساري اچي ٿي آهين، اڃا ڪڏهن عقل ايندئي؟ ڏٺئي؟ ڪاوڙائي ڇڏسين نه. اڙي ڇو اچي نياڻي کي تپائي کنيو اٿئي؟ آئون ته سڀني کي تپايو ويٺي آهيان نه. هاڻي تون هيئن ڪر جو مون کي ۽ نثار کي ڇڏ ته وڃي ادي ڪامل جي گهر رهون. باقي تون ۽ ڌيڻي ڀلي ته هتي ويٺا هجو. اوهين ڀلي هن حال ۾ راضي هجو. باقي اسان کان هاڻي هتي ويٺو ڪونه ٿيندو. ها امان، آئون به توسان گڏجي هلندس. وڏو کاٽو پٽ آيو آهي. پڙهڻ پڄيس ڪونه، رلڻ کان واندڪائي ڪانهيس ڪا. امان مان توسان گڏ هلندس. هه. چوانء سچ ته اسين ٻئي توکي ڪونه ٿا وڻون. ان کان چڱو آهي ته مرڳو هن گهر ۾ هجون ئي نه. عاشي، عاشي، عقل کان ڪم وٺ. ڪا نه ڪا واهه ضرور نڪرندي، تون صبر ته ڪر. اڃا به صبر ڪريون. پاڻ پوڙها ٿيڻ تي آهيون. اولاد جوان ٿي ويو آهي. تو ته سڄي زندگي محتاجي جي گذاري آهي. پر اولاد کي به محتاج ڪريون. تنهنجي اها ئي مرضي آهي نه؟ چڱو، تون ڏس ته ڇا ٿو ٿئي. سڄي عمر گذري وئي ته ڪجهه ڪونه ڪيئي. هاڻي ڦاڙها ماريندين. هلو بابا سمهو، مان هنڌ ڪري ڇڏيان توهان جو. شاب، وڙهجو نه پاڻ ۾. بابا، ادا جو ڪو بلو ٿيو؟ ڪهڙو بلو ٿيندو مون غريب کان پٽ. بس ڳڻتيء ۾ آهيان ته هي چرخو ڪيئن هلندو. اسان ڇا لاء ڳڻتي ڪيون؟ اڳي به پورهيي سان گهر جو خرچو پيو هليو، اڳتي به پيو هلندو. اڄ ويو هوس وڏيري وڏي وٽ، پر چئي ڪونه سگهيومانس. انهن ته اسان جي ٻيڙي ٻوڙي آهي. آئون به هٿ کڻي ٿي پٽيانس. خير گهر امان، خير. الله چڱي ڪندو. اڃا خير گهران؟ اها مردود غريبن کي چاڙهيون ڏئي انهن جا جهڳا جهڻ ڪيو ويٺا آهن. جهڙو لالو تهڙا سندس يار. هڪڙا چور ته ٻيا ٺڳ. ڀاڄي، ادا انهن جو چيو نه مڃي ته ڇا ڪندس؟ ڇا ڪندس؟ هيتريون چوريون جو هنن جي زور تي کايو ويٺو آ، اهي اهي ڇڏي ڏيندس. هاڻي ٺهيو امڙ، ٺهيو. ڪير ٻڌي نه، وري ڪو ٻيو ممڻ نه مچي وڃي. چاچا، توکي هنن اشرافن جي خبر ڪانهي. پٺئين جون اکيون سبي ڇڏيون اٿن. صفا انڌو ٿي بيٺو آ. وري وري ٻيو ڪجهه به ڪيو آهيس ڇا؟ ترس چاچا، اڃا گهڻيون ڳالهيون ٻڌندين. ڏاڏي سلام عليڪم. وعليڪم سلام مان گهور وڃان منهنجي ٻچڙي آئي آ خوش آ نه پٽ. ها ڏاڏي توهان خوش آهيو. ها امان ويهه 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 منهنجي راڻي ڌيء ويهه. چاچي خوش آهيو توهان. ها پٽ تون ته خوش آهين نه. ها چاچي مان ته ٺيڪ آهيان. چاچي منهنجا ڪتاب ۽ رسالا ته ڪونه آيا. تنهنجا ڪتاب ۽ رسالا تڏهن ايندا جڏهن ابو ارشد ايندو. الاجي ڪڏهن ايندو. بس ڏينهن ٻن ۾ اچڻو آهي. چڱو چاچي مان هلان ٿي. ارشد اچي ته ٻڌائجو. ڇو امان ايڏي تڪڙ ڇا جي؟ جهٽ گهڙي مون سان به ته ويهه. دير ٿينديس ته ماڻس نه ڪاوڙجي پوي، ائين نه؟ عاشيء کي ته مون هميشه پنهنجي ڌيء جيان سمجهيو آ، پر هوء الاء ڇو اسان تي سدائين ڪاوڙبي آ. عاشي کڻي ڪيئن به چوي، پر سڪينه اسان جي پتيء جي آهي، ائين نه چاچي؟ ٻيو نه ته ڏاڏي جي نه آهيان ته ٻيو ڪنهن جي آهيان؟ اها به ڪا پڇڻ جي ڳالهه آ. آها پٽ سڪينه پٽ خوش آهين؟ ها ڏاڏا وڏا. پٽ الله ڪري ته خوش هجين اچ اچ اندر اچ توسان ڪچهري ڪريان اچ اچ امان اچ گهڻا ڏينهن ٿي ويا آهن توسان ڪچهري ڪانه ٿي آهي امان هلي آ. ادي بسم الله. اڙي ادا. خوش آ ڀيڻ؟ خوش ٺاڪ چڱا ڀلا ابا اسلم خوش آهين نه؟ السلام عليڪم ڀاڀي. نثار ڪيئن پٽ ٽنگ ڪيئن اٿئي؟ ها ٺيڪ آهيان بس. نثار ڀاء خوش آهين نه؟ ها خوش آهيان پٽ. ادا ڏاڍا ڏينهن لاتئي ڀيرو ئي نه ڪئي. بس ادي ڇا ڪريون اڳي هئاسين واندا هاڻي ته بابي مريات کان پوء سڀ ڪم ڪاريون اچي منهنجي مٿان پيا آهن واندو ئي ڪونه آهيان. نثار جي ڳالهه ٻڌي هيم سو چيم ته ڏسي اچانس. بس ادا، اڃا بابي مريات جو ڏک دل تان نه لٿو هو ته مٿان وري هيء جٺ ٿي اسان سان. ها ڀائو جعفر چڱو ڪيو جو ڪتي کي گولي هڻي ماري ڇڏيائين. آه ڏاڍو انصاف ڪئين. اڙي ادا، اسان جا هي حال انهيء ته ڪرايا آهن. پڻس کان اهڙو ٿو ڊڄي، اهڙو ٿو ڊڄي جو هن اڳيان هڪڙو اکر نه ٿو ڪڇي سگهي. آئون چئي چئي بيٺي آهيانس ته پنهنجو حصو وٺ، پنهنجي ٻاري ويهه ته اسين به ڪنڌ مٿي کڻڻ جهڙا ٿيون، پر منهنجي ته سڻي ئي ڪونه ٿو. اڙي ادي، اهي پوڙها هوندا اٿئي چٽيون، جيسين نه جيئرا هوندا ملڪيت مان هٿ ڪڍندا ئي ڪونه. بابي مريا ته ئي خبر ڪانه اٿئي، جيسين پاڻ حيات هو، مون کي ڪنهن شيء تي هٿ رکڻ ڏنئي؟ اسان کي هنن سورن ۾ ڪنهن وڌو؟ بابا ئي ته وڌو. پوڙهي صفوران جي چاچي حاجي سان شادي ڪنهن ڪرائي؟ اهو سڄو ڪم بابا ئي ته ڪرايو هو. جي اها شادي نه ٿئي ها ته اڄ اسين هن ملڪيت جا اڪيلا وارث هجون ها. ها ڀيڻ، مون ته هاڻي کان ئي پٽ اسلم کي خودمختيار ڪري ڇڏيو آهي. بابا ٻني ٻاري کي تون سنڀال، باقي ٻاهرين ڪمن ڪارين کي آئون پاڻهي ڏسيو ويٺو هوندس. ها ادا ڇو نه، الله وڏي حياتي ڏيس. ابا اسلم، هاڻي پڙهين صفا ڪونه؟ نه پڦي، ٿورو گهڻو پڙهياسين اهو ئي گنج آهي. وڌيڪ پاڻ کي ڪو ڪلارڪ ٻلارڪ ته ٿيڻو ڪونهي ڪو. ها ابا، باهه ڏي پڙهائيء کي، ڪهڙو لاچار پيو آهي. نوڪري پرائي بزگيري آ. الله جو ڏنو گنج آ. ادا، تون ڪو بلو ڪر، ڪا صلاح ڏي جعفر کي، ڪا مدد ڪرينس. ها ڌيء، ڪيون ٿا ڪو بلو، ڪيون ٿا. ڀائو جعفر. السلام عليڪم ڀائو ڪامل. وعليڪم السلام وعليڪم السلام. ڪهڙا حال؟ خوش چڱو ڀلو خير. ڀائو ڪامل سان منهنجي گلا پئي ڪرين ڇا؟ ادي ڪامل کي مون دانهن ڏني آ تنهنجي. ڀائو ڪامل هاڻي تون ئي مون کي ٻڌاء ڀلا منهنجي وس ۾ آهي ڇا؟ ڪو لٺ ڌڪي جو ڪم ته آهي ڪونه هتي ته اٽڪل ڪرڻي پوندي نه. هاڻ ويهي اٽڪلون ٺاهه. ڀائو جعفر، اها چوي ادي به سچ ٿي. ڏس نه، ڪا نه ڪا اٽڪل ته ڪرڻي پوندي نه. ويهه ويهه. ها. ڀلا ان مسئلي تي توهان حاجي صاحب سان ڳالهايو آهي؟ نه چاچا سائين، مون ۾ ايتري همٿ ئي ڪانهي جو روبرو بابا سان اها مان ڳالهه ڪري سگهان. اوهين بابا جا پراڻا يار آهيو، اسان جا وڏا ۽ بزرگ آهيو، ان ڪري عرض کڻي اوهان وٽ آيا آهيون. چاچا، تون چاچي حاجيء سان ڳالهاء. هي به آخر جواڻ مڙس آهن، هنن کي به زماني ۾ اٿڻو ويهڻو آهي. هن عمر ۾ به ٺلها هٿ کنيو پيا هلن، اها ته بيواجبي چئبي نه. هنن کي ملڪيت مان ڪجهه نه ڪجهه ملڻ کپي. ها، ها، آئون ڳالهائيندس ضرور. پر حاجي صاحب آهي اصول پرست ماڻهو. جي آيو سر ۾ ته ڪم ڪڍي وٺندس، جي نه ته پوء ميار نه ڏجو. بس چاچا سائين، اسين اوهان جا ٻچا آهيون، اسان لاء اها تڪليف ڪريو. ها، توهان الڪو نه ڪريو، گهٽائيندس آئون به ڪونه، توهان بي فڪر رهو. مهرباني. حسن علي خان، هاڻي اسين پوياڙيا پاڇا آهيون. سج لهڻ تي آهي. ننڍي هوندي جا يار وڃن پيا هڪ ٻئي پويان موڪلائيندا. ها ها ها. شهمير خان وڃي سکيو ٿيو. پنهنجو وارو به آيو ڪي آيو. ها حاجي. آئون به ڪجهه ڏينهن کان سنڀريل هوس. ته وڃي پنهنجي يار وٽان ڦيرو ڪري اچان. اچڻو ته هونئن ئي هوس، پر هينئر توسان ڪجهه ضروري ڳالهائڻو آهي. ڪا خاص ڳالهه آهي؟ حاجي، ڳالهه هيء آهي ته پاڻ مانا کائي اچي چڙهيا آهيون. دنيا ۾ سڀ ڪجهه ڏٺوسين، ماڻيوسين. آئون ڀانيان ٿو ته هاڻ وارو جوانن جو آهي. حسن علي خان، آئون توکي ڪونه سڃاڻيان، تون مون کي ڪونه سڃاڻين، جو مام ۾ پيو ڳالهائين. حاجي، پاڻ هڪ ٻئي کي ايترو سڃاڻون، جيترو پاڻ کي به ڪونه سڃاڻون. ان ڪري توکي آيو آهيان چتائڻ ته ڪجهه سمجهه. اولاد اڌ پوڙو اچي ٿيو آهي. ملڪيت ورهائي ڏين ته توتان بار.